دوست و عزیزاں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اے مئے سیمی مجلس ایں اے مبارکیں ماہ ءَ، ماہ رمضان ءَ۔ مرچیگیں مجلس ءَ منی دوستاں، ما شمئے دیما لہتے احکام پیش کناں۔ رمضان ءِ احکام و کدی رمضان چے ڈول فرض کنگ بیتہ روچگی، و مردم چطور زانتیں رمضان کدی داخل بیتیں، آئی شرط چیاں، و کئی سرا روچگی فرض ایں، کئی سرا فرض نہیں، کیا بدل پر بیتیں، کئی روچگی بدلاں وراک داتکاں۔ ہمے چیزاں منی دوستاں مرچی اے مبارکیں مجلس ءَ مست شما است پیش کناں۔ اولی چیز منی دوستاں، رمضان ءِ روچگی ہجرت ءِ دومی سال ءَ فرض کنگ بیتا۔ ہجرت، نبی صلی اللہ علیہ وسلم وہدے ہجرت کتا، درتکا مکہ ءَ چی شتا مدینہ ءَ، ہجرت ءِ دومی سال ءَ اللہ سبحانہ و تعالی روچگی مسلمانانی سرا فرض کتا۔ بلے چی ڈول منی دوستاں روچگی فرض کنگ بیتا؟ روچگی شروعات ءَ ہمے ڈول اللہ سبحانہ و تعالی فرض کتا کہ آ مردم لوٹے روچگ بیتیں، روچگ بہ بی، وتی روچگیاں بداری۔ آ مردم کہ گوشتے من روچگ نہ باں، آ مستر وتی وتی، آئی اختیار ہستیں، بلے ہمے روچگی بدل ءَ ہر رو یہ غریبی ءَ ورگ بداں۔ شروعات ہمے ڈول بیتا۔ اللہ سبحانہ و تعالی فرمانی، وعلى الذين يطيقونه فدية طعام مسكين۔ بزاں آ مردم گوشتے من روچگ نہ باں، شر روچگ مہ بی مستر وتے، بلے ہر رو یہ غریبی ءَ ورگ بدے۔ بلے آئی ءَ چہ رند گڑا اللہ سبحانہ و تعالی روچگی فرض کو درستانی سرا کہ مردمے وتی اختیار نہیں، من روچگ نہ باں ورگ دیاں، انا، آئی ءَ چہ رند آیات نازل بیتاں۔ اللہ سبحانہ و تعالی فرمانی، فمن شهد منكم الشهر فليصم۔ گڑا آ اولی حکم اللہ سبحانہ و تعالی نسخ کو، بدل کو، آئی ءَ چہ رند گڑا روچگی درستانی سرا فرض بیت۔ آ مردم کئے کہ آیان سرا روچگی فرض ایں، ما آیان ذکرا بھی کنیں انشاءاللہ مرچیگی مجلسا۔ شری من دوستاں، ما چی ڈولا زانیں کہ رمضان داخل بیتا گئے نا؟ رمضان داخل بیگ منی دوستاں دو چیزاں۔ اولی ہمیشی، اگاں مردم رمضان نوک دیت، شعبان ماہ 30 شپا، اگاں مردم نوک دیت، بزاں دومی روچ رمضانے، 29 روچ شعبانے بیتیں و 30 روچ بزاں رمضان داخل بیتا۔ اگاں نوک دیتے، کسی اگاں نوک دیت، اگاں اخباراں دئیگ بیت ملکا کہ نوک مردماں دیتا، قاضیاں ہمے اعلان کو کہ باندا روچگی۔ کہ اللہ سبحانہ و تعالی فرمانی، فمن شهد منكم الشهر فليصم۔ گوشتا آ مردم کہ نوک دیتا، آ روچگ بی بی۔ چہ لازم نہیں درو مردم بگندنتے، ان اگہ یکی یدی شو شہادتی داتے، ای شہادتی قبول کتے، گڑا بزاں دومی روچا روچگی ہیں۔ چریں، سیمی شپا شعبان ءَ اگاں کسی ءَ نوک نیت، نہ شتے گواہ نہ داتے، شاہدی نہ داتے کہ ما نوک دیتا، گڑا ادا مارا نی شعبان پورا کنگی ہیں۔ شعبان سیمی روچاں پورا کنیں 30، گڑا آئی ءَ چہ رند رمضان بیتیں۔ اگاں مردماں نوک نیت، اگاں نوک دیت مگو رمضان، اگاں نوک نیت، گڑا سیمی روچ بزاں شعبان روچیں، آئی ءَ چہ رند رمضان داخل بی۔ ہمے ڈول من دوستاں، رمضان داخل بیگا مردم ہمے ڈولا زانتے۔ و منی دوستاں، کجام مردم سر روچگی فرض ہیں، کجام مردم سر فرض نہیں؟ کیا روچگی بدل دارگ لوٹنتے و کیا روچگی بدل پر نہ بیتے، اگاں وتی روچگی مداری؟ اے چونائی مردم 10 قسم مردم۔ اے مرچیگی مجلس ءَ منی دوستاں، من پنچ قسم مردم ذکر کناں کہ اشانی احکام چی ایں۔ اولی مردم منی دوستاں، آ مردم کہ بالغی، آ مردم کہ بالغ بیت، عاقلیں مردمی، وتی ملک ءَ نشتہ، مسافر نہیں، او سجیں بیماریاں چہ سلامتی، بیمار نہیں، گڑا آئی سرا روچگی فرض ایں، ہنچو کہ رمضان داخل بی، آ وتی روچگیاں بداری۔ بالغیں مردم، بالغ بیتا، کسان نہیں۔ وتی ملکا نشتہ، عاقلیں مردمی، گنوکی نہیں۔ وتی ملکا نشتہ، مسافر نہیں۔ و سلامتیں چہ سجیں بیماریاں، گڑا آئی سرا فرض ایں آ وتی روچگیاں بداریتیں۔ جائز نہیں آ روچگیاں ترک داں۔ اے اولی مردمی منی دوستاں کہ آئی سرا روچگی فرض ایں۔ و دومی قسم مردم منی دوستاں کسانیں چک، آ کہ دنیگا بالغ نہ بیتا، آ دنیگا بالغ نہیں، کسانیں، آئی سرا روچگی فرض نہیں۔ آئی سرا روچگی فرض نہیں کہ آ روچگی بداری۔ چہ نبی صلی اللہ علیہ وسلم حدیثاں اتکا گوشتے سئے مردم جست نبی۔ یکے ہمیں سئیناں چہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے گوشتے الصغیر حتی یکبر۔ گوشتے کسانیں دا مزن بی، دا مزن بی معنی ہمشی دا کہ بالغ بی۔ آئی منی دوستاں روچگی آئی سرا فرض نہیں۔ بلے علماء فرمائننت آئی مات پتانی سرا فرض ہمیشی آ کوشش بکناں ہمے چک کہ دنیگا بالغ نہ بیتا کسانیں آئی روچگی عادتاں بدینتے۔ مثال شروعات روچگ بی بی صحبہ دا نیم روچا۔ پدا گڑا چیزے بوا۔ رندا پدا مثلاً نیم روچا چی وتی ورگاں بند بکنتیں، وتی آپاں، وتی وراگاں، داں کہ دبوج ٹیم با، چیا تاکہ آ عادت بہ بیتیں۔ وہدے کہ مزن بالغ بی، آ گڑا عادت بی۔ صحابہ کرام منی دوستاں بیتگاں ہمے ڈولا۔ وتی گونڈو، وتی چک عادت داتگنت روچگی ء۔ و بازیں مات پت غلطی کننت، آئی چک لوٹی من روچگ بباں، آ گوشتے اناں نیلنت۔ اے غلط ایں۔ اے غلط ایں، بل چکا روچگ بی۔ اگاں آ روچگی وتی داشت کن، بلے روچگ بیتے، پرواہ نیست، بلے سکیتے، بلے عادت بی روچگی۔ اے منی دوستاں گڑا دومی قسم مردمے ہمے گونڈو کہ دنیگا بالغ نہ بیتا۔ و سیمی قسم منی دوستاں گنوک، آئی کہ عقل نیست، ظاہر ہے کہ روچگی آئی سر فرض نہیں۔ چہ ہم نبی صلی اللہ علیہ وسلم حدیث آتکا، رفع القلم عن ثلاث، گوشتے سئے مردماں آیاں بزاں حساب پر نی، آیاں گناہ پر نیتے، پر نی، یکی المجنون۔ نبی صلی اللہ علیہ وسلم حدیث آتکا گنوک۔ چہ گنوکا عقل نی، او روچگی یک عبادتے۔ مردم کہ روچگ بی، آئی نیت ہمشیں کہ من یک عبادتے کنگایاں اللہ سبحانہ و تعالی واسطہ، اللہ من سر فرض کتا۔ او گنوکاں چوشیں عقل نیستیں کہ آ ای نیتا بکن، گڑا آئی سر روچگی نے۔ نہ آئی سر روچگی ہستیں، نہ آئی روچانی مثال، یکی گوشتے شریں گنوک بدلہ ہر رو ما یک غریبے ورگ بدی، نہ گنوکا ہچ پر نیستیں۔ گنوک سرا، گنوک ہچ پر نے۔ اے منی دوستاں سیمی قسم۔ و چارمی قسم منی دوستاں، مردم وہدے کہ عاجز بی، کماش بی سک، عاجز بی، کمزور بیتیں، روچگیاں وتی داشت نہ کن، عقلی ہا وتی روچگیاں داشت نہ کن۔ یا کہ ہنچیں بیماری، آئی بیماری وشیا امید نے۔ مثلاً مزنیں بیماری ہے، اسپتالاں گوشتگے کہ اے بیماری تقریباً اشیا علاج نیست ہیں۔ ہنی مثال دینت کینسر بیماری۔ کینسر بیماری چونہ باز مردماں اللہ شفا داتا، چی شفا اللہ سبحانہ و تعالی دستیں۔ بلے علماء ہمیں مثال دینت۔ آ مردم ہنچی کہ بیماری ہے، آئی امید نہیں کہ من وش بباں، یا کہ مردم سک کماشیں عمرہ، عاجزیں، ضعیفیں، وتی روچگیاں داشت نہ کن، اشان سرا، اشان روچگی پر نے۔ چہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، اللہ سبحانہ و تعالی قرآن فرمائنیتے، ومن كان مريضا او على سفر فعدة من ايام اخر، اے ہما بیمار واسطہ اتکا کہ آئی شفای امید ہا، لیکن آئی کہ شفای امید نی کہ وش نبی، آیاں روچگی پر نی، آ ہر رو، ہر چو روچ بدل یک غریبی ورگ بدیاں۔ ہمے بیماری کہ آئی امید نی من وش باں، ہمے عاجزیں مردم ضعیفیں، آ کہ وتی روچگیاں داشت نہ کن، ہر رو روچگی بدل ء یک غریبی ء ورگ بدیاں، یا کہ ہر رو یک غریبی ء ورگ بداں، کنور مثال بکنتے بدنتی پوریں ورگے، آ وتی ورگ کن بوا سیر بکن۔ اگاں رمضان آخری روچا، رمضان 29 روچ بی، رمضان مثال 30 روچ بی، 30 مردم است غریب است ورگ اڈ بکن، کنور بکن، بیا ورگش بداں۔ ہمے ڈولا۔ یا کہ ہرچ یک غریبی ء یک کیلوے و نیم تقریباً برنج بدنتے۔ یک کیلوے و نیم، 30 غریبا، اگہ 30 رمضان، 30 روچیں، 30 غریبا، یا کہ 29 غریبا کیلوے نیم ہرچ یک غریبی ء برنج بداں۔ و پنچمی قسم منی دوستاں کہ آیانی سرا رمضان روچگی فرض نہیں، ہمے مردم کہ عمرہ سک مزن بی، کماش بی، آئی عقل بی رو۔ اولی مردم گوشتگ کہ کماشیں، ضعیفیں، بلے آئی عقل ہستیں، اشی اناں عقل بی شتا۔ چہ مردم وہدے کہ سک مزن بی عمرہ، آ بازیں مردمانی عقل بی روتیں، آ چکانی ڈولا بی آئی زندگی۔ آئی زندگی گنوک ڈولا بی، آ ہچ نہ سمجھی، ہچ سرپد نہ بی۔ گڑا آئی ء منی دوستاں نہ کہ روچگی پریں، نہ کہ روچگیان بدل پریں، غریباں ورگ دئیگ، آئی مانا و گنوک مانا یکیں، آئی سرا ہچ فرض نہیں۔ اے منی دوستاں لہتے احکام اتاں۔ رمضان ءِ من شمئے دیما پیش کتاں۔ و ہمے ڈولا منی دوستاں، بانداتیگیں مجلسا دگہ لہتے پنچ قسم مردم بچتا کہ آیانی احکام چیاں، من شمئے دیما پیش اش کناں ان شاء اللہ تعالی۔ و شما اللہ میارے۔ وصلى الله وسلم على نبينا محمد. يا رمضان الخير مشرقة، أيامك الغر بالآلاء والنعم. أقبلت يا رمضان الخير مشرقة، أيامك الغر بالآلاء والنعم. أقبلت يا رمضان الخير مشرقة، أيامك الغر بالآلاء.